سلام كيمي وعلكم كلكم تخاتاتلتي دحنا دخم أنا دحنا إيا أملاغي مسكن نقو عبز حنا داق ما يتنسعي أو دقامت كيمي الله نوم عنتي سنبتيو مالتي داق ما يتنسعيني أزو سو منزي مولو أو دقامتي يورو مالت حمامات مالت بقى أو دقامتيو إنا من ميجرشا لو معنتي يا أو دقامتنا مالتيو معنت سنبت ناخم يحلفكم وبأي وجن صبو حلف له مالتيو زجبيري مسكن أبدا حرب نحلفنا يلنا مالتيو نعامة خمسي كعا مستم نفوتهم ولدنا نحلفو يقبر لنا مالتيو سدتنا حسرب بيلو نعدنا بالسلام يملسنا عامتنا عامتي عغرنا الناس بو عارفة له مكام أين مررن مالتيو إن لما حتونكم تلمهرنا للي عليك سن إحيي زمت يزلق مالتيو للي عليك سن أو دعامت داق ما يتنسعي كاب عدساوة ومن قد حدث عزوقان مالتيو رحق الزبالة دحفتن دحفتن أنا عليك سيو أحلف موزلو مالتيو دنحفتن أقوام زين راني أن كما كتامو خوينا للي انت ايلات بتعمي حريقة نيرة بتعمي احزننا عندين حين انكفادي عين زخنا غمتاز قبرتنا عنون حين يكفادي يخبل عين زخنا حين انكفادي عيري اني مالتيو انا ويني نرقم ودخوني اخومنا تقو عزمين قد مالتي بتعمي يروحوا ودهم كعرقي وبك خميرة فتاة بقى بقى حدا عمت قلت جيرسي كاوعاتم زجير خوينو بقى خاميرا مان خوينو طبقي مالتيوم نير اللي بهذي كاميرا عرفتها مالتيوم أن رأي والي اللي تغنينا تغنانينا إن عد حمي أيات غدلا مالتي دحت نو نقاليك السيسترا لمساني أيا مالتيوم بيت مالتي بيتي تمالي رئيهم وتخونكم بقى تلل كل الليل إني حدا فقرنيا مالتيو نساقن مسكنيتنا كاميرا بزو حيتفتون بقى حدا كزي قدي يمسأتو قالو إن فتون شعو قاعة الزارة بقى لخلو قالو بقدي بس كدالي ينبر بقى قاعة الزارة بس دس سايبلان بقونة كاميرا توسس حيتفتن يا فلوطيو بقى خاقز فلوطيو خاقز كاميرا هم يتفتو مالتي كاميرا يتفتوني إن ملسي ناي بيتي ناتسبنا أي مالتي نزوالعا انت إلى آخد ملسلو بك نسخين وتصلل كل عيد ولا عسكة في الشتاء لاتني يزول زلا إن على اللي بيتس انت إلى عم تملسس يمسلكم تمزي رأى نسبك أقاولو أي خونن يقدر يا مهنياتو الشي لا إلى مسكال تفهملس أي موصل ملس أي هاون زلو مالتيو نا زغال عبا حق تخوينو بتعمي حزين نزلو بؤنات الشغط ولا تسفاي كبر نا رأيوون من قدنا توقعاتو رأيو بك جوز ناساتي يوم مالتي من قدي إن لي لسي ويني دسكبل أنا سكندي كي زت قنينا يا قلنا نما كامزي تعمل لاي فلتي بونت رئيهم تغنهم ولا افتخرست إن هذا تقولنا تزنارت قلنا أنا عيد عملاني ورحق من زرعة حش بونت عيد عملاني افتخرست إنها مالتيو عزو قعدت كع بروجرام قعدت كع عيد عملاني ورا بأنت قلنا أنا ماتيو لا هذا كنت بتحمي دسي لأنها تعمل لها بسرعة مزعينة كنا أنا نعقب كتعمل لها ماتيو بك أدس مالو ونيناتني أنا تعمل لي دون أنا بقومين تتحاف اللي أقومي لا ثاني رأيت مالي بتعمل إذا تعمل كي بتعمهم زعينة كنا أنا زقام قالت هات الواسطة من قال أي تعمل كي كم زي بك أديك أنا حاجة سرقتها كركب تعمل تعمل كي كونجو بتعمل السهل مالتي أري بلنا غينيا لما فتح أغي هكي كان بي كنا نقول خد كنا ندس يزلك ولا أنس كنا نقول خلو خوف ما لا يفوتي بقى تحملي رورو ندك كنا أنا لا يفوتي خوف لو مالتي لخد كنا ندس دي لك لخد فتحي لخوف كنت ليك عبد عمي خبيت بقى ونت أنس صرخ قلنا انت خوينا لا
ብዙሕ ኮፍ ክብል ኣይደልን ቅልጥፍ ኢልካ ዋላ 7 ኣልባሶ ይኹን ንምፍታሕለ ለድክመኒ ቁናኖ ኣይፈቱን እና እዘን ቆነንቲ ከምቲ ዝቆነናና በዓልቲ እንተትፈትሓና እናረአይዎም ኣትዮም ንኡ ማለት እዩ ሓትኑ ወይኔ ደስ ማለን በእውነት የኔ ማር ኣይዘን ማማና ደስ ክብላ ረአይዎን ምስኪናይቲ እዛ መኪና ረአይዎን ዕምበባ ሒዘን ዕምበባለን እዛሓ ተቐቢለንኦም ማለት እዩ ብጣዕሚ ከዓ እዩ ርሑቅ ከይዶም እኒዉ ካብ ኣዲስ ኣበባስ መንገዲ 1 ሰዓት ናዝሬት ድዮም ዝነበሩ እንታይ ሽሙ ናዝሬት በቃ ርሑቅ እዩ ያኔሲ ካብ ኣዲስ ኣበባ ሲ ካብ ከተማስ ውጭ እዩ እና ብጣዕሚ የሰፋሕ ኣዲስ ኣበባ ብጣዕሚ የሰፋሕ ናብ መኪናስ መንገዲ 1 ሰዓት እዮም ተጓዒዞም እኒዉ ማለት እዩ ድሓትኑ ንኣሌክስ ረአይዎን ተቐቢለንኦም እኒዋ ያምአን ገይረን ውይ ደስ ማለን በእውነት ውይ ማማ ወይ ክሽኩራ በእውነት በቃ ብልአንስ ደስ ክብለካ ባሒዘን እቕልልልል እናበላ ተቐቢለንኦም ኣየድኻ ዘነደታትና እኮ በእውነት ቅድመይ ጥዕና ኢዳ ይሃበን እምበር እናረአይዎ ኣትዮም እኒኡ ማለት እዩ ሊልማ ሒንኣ ክፈድያላ ኣለወን ሒንኣ ምክንያቱ ምስኪናይቲ ዘነድና ኣይትኸዳ ኣይድኸን ኣይተብላ ኣይድኸን ከምዘይትላ ኣይድኸን ሓቂንክን ብልዓ ከምዘይ ገይራ ናበለተን ነይራ እየ ሓይንአን ክፈድያ ኣለወን እናረአይዋ ሊሊ በእውነት ከተማላ ትቁናኖ በእውነት ከተማላ ትቁናኖ ፍለፍቱ ክርስትና ትቆናት ተነበረት እሲ በቃ ከመይ ገይረን ከም ንቆነና ብሱር እየ ተመላ ይነበረ ብፍላይ ፍለፍቱ ክርስትና ማለት እዩ ሓዘ ግን ደስ ማለ ተቆናት እኒሆናኖ ቤቲ ከዓ ረአይዋ ተመሺታ እያ እኒኣ ሽኮረይ ዝወዲ መልሲ ብሃውዮ እንታይ ይኮ ኮይንኺ ካሜራ ላይ ትፈቲ መልሲ ሃውዮ ክልተ መዓልቲ መፂክ ዝወዲ መልሲ ሃውየን ማለት እዩ እናረአይዎ ሃውዚ ኣትዮም እኒኡ እንታይ ናዝሬት ድዩ ዝበሃል ሽሙ ናዝሬት ድዩ ኢሉ ነበረ ካሊእ ሽሙ ኣሎ እዩ መሲልኒ እንታይ ኢሉ ነበረ ሽሙ ኣሌክስ እና ረአይዎ ሰማምያ ናሰማያ እየን ናይ ኣውደ ዓመት ናሰማያ እዮም ዋይ ደስ ማሎም ማርያምን ሓስ እዚኣቶምሲ ኣብ ከተማ መንገዲ 1 ሰዓት ናይ ኣዲስ ኣበባ ማለትስ ከተማ ድዩስ ገጠር ኢሉኾን ኣሎ ገጠር ኢሉኾን ለስ ከተማ እዩ እንድሕር ገጠር ኮነስ እንታይ ዓድን ዘይቕመጣ ኣይለየኩ ከመይ እዩ ወይ ተረድአኒ እኒኦ በእውነት መንገዲ 1 ሰዓት ብሱሩታ ኣዲስ ኣበባ ሰፋሕ እያ ትበሃል እና መንገዲ 1 ሰዓት ከይዱ እኒኦስ ገጠር ማለት ድዩስ ወይላ ከመይ እዩ ገዛ እኳ ኣነ ቦያ እንድዩ ዘሎ ግን እንጂ ገጠር እዩ ልመስል ገጠርስ መንገዲ 1 ሰዓት ማለት ስርሑ እዩዋ ደስ ማለን ተናዓዲ ረአይዎ ብያማታት ይልኽደን መሲልኒ ብያማታት ተኻዲነን ግን ወሊደን ድየን ወሊደን ዶ ኣይ ወለዳይ እዚስ መሲለ ሃውና ደቀን ድየን ዚኣተን መሳሰላ እየን ዝሮ ይመስላ እየን ንደን እኳ ይመስላ እየን ብፍላይ ኩለን ይመስላ እየን በእውነት ክልቲአን እና ብጣዕሚ ደስ በሃሊ እንኳዕ ሰላም ኣተኹም ኣሌክስ ለወዲ ሓቂፉ እኒኦ ማለት እዩ ናሰማይ እዮም ስመያና ተሰመየ እዩ ማለት እዩ ናብሩኽ ኣውደ ዓመት ይግበረልኩም ደስ በሃሊ ምስ ሓትነታትኩም ውዕልኩም እምንኦም ብጣዕሚ ደስ በሃሊ ብሩኽ ኣውደ ዓመት ይግበረልኩም ማለት እዩ እዘን ማማና ደስ ክብላ በእውነት ብጣዕሚ እድሜ ጥዕና ይሃበን እና እዚ ይመስል ንማዓት ሒዘየ መፅእ ዘለኹ ምንም ከሊእ የብለይን ብዙሕ ኣይበልኩ ማለት እዩ እዚኣ እያ በቃ ናብ መንገዲ ንጓዓዝ ኣለና መንገዲ ንኸድ ኣለና ኢሎም ብቻ እዮም ተዘሪቦም ካልእ ዝሰርሕዎ ነገር የብለይ ማለት እዩ ካብ ወለና ዳዓወቻ መኪና ከዓ ዝበፅሐትክን እኒአኸን ኣብ ሶዳ ዓረብ ዘለኸን እዛ መኪና ረአይዎ ለውድኻታት ደቂ መዳም ዘለዋ ኣብ ሶዳ ዓረብ ከይትበፅሕ ኣብ ኣማሪካ ዘለዋ ሃፍታማት በፂሓ ዕልል እምበይ
እና ሕፀናይ ደዓ ሓውቸኻ ወዲቓላ ማለት እዩ ኢሎም ሓንቲ 7 ሜትር ረብዓይ ዝብል ኮድ በፂሑ ኣሎ ውጪ ዓዲ እንግሊዝ እዩ ዘሎ ማለት እዩ እና በቃ እዚ ሒዘ እየ መፅአ ቻው ደሕና ቃኒዩ ኣብ ካልእ ቪድዮ ልመፀኩም